عدد جا ٻه قسم هوندا آهن، عدد شماري ۽ عدد قطاري. شين جو عدد ڏيکاريندڙ لفظن کي عدد شماري چئبو آهي. يعني جيڪي شين جو عدد ٻڌائين ته هيتريون آهن. جيئن شاهه صاحب جو هڪڙو بيت آهي ته. پنجن سان پورو رهه تون آيا ٽيهه مٽار. يعني جيڪو شين جو عدد ڏيکاريندڙ لفظن کي ڇا چئبو آهي؟ اهي جيڪي شين جو عدد ڏيکارين. نور وٽ پنج ڪتاب آهن. سليم وٽ پنج قلم آهن. ته شين جو جيڪو عدد پيو ڏيکاري ان کي ڇا چئبو آهي؟ عدد شماري. تون ڪلاس ۾ ڏهون نمبر آهين. تون ڪلاس ۾ ڏهون نمبر آهين ته ڏهون ڇا پيو ٻڌائي؟ قطار ۾ نمبر پيو ٻڌائي، اسم جو نمبر پيو ٻڌائي، ان ڪري اهو عدد قطاري آهي. نور پهرين صف منجهه موجود آهي ته قطار منجهه اسم جو نمبر پيو ٻڌائي ته جيڪو قطار ۾ اسم جو نمبر ٻڌائي اهو عدد قطاري آهي، جيڪو لفظن کي شين جو عدد ڏيکاري اهو عدد شماري آهي.